شر ہے۔ ہاں، کہ آسکانی نام ہو رہے کو، یہ چیز شر ہے۔ یہ جاگہ جن نام چون آسکانی ہے، ہو؟ آسکانی ہے؟ جی ہو۔ اچھا۔ دیمترا تو روے جو استے مدرسہ ہیں، یہ جاگہ جن آسکانی گوشگ بی، آسکانی۔ رئیس گوٹ انگتا آ گوشتا ہے۔ جی ہو۔ مہربانی واجہ سرپد دیگی۔ تو ما ودار آئیں واجہ غفور جان ءَ کہ بیت ایں۔ انشاءاللہ کہ غفور کیت۔ اچھا، واجہ گوشگاں کہ انی آسکانیانی نام مزنیں نامے، بایدیں ہوٹل ہم شوق شان بی۔ تو اگا اے ویڈیو شتو آسکانیاں سر بو، اور وتی ہوٹل ڈیکوریشن ءَ بکنے۔ آؤ۔ کہ وش اتکے، وش اتکے، وش اتکے، وش اتکے۔ واجہ علی جان۔ برابر ہے، زرنگے۔ تو ویڈیو کرے بدماش۔ السلام علیکم۔ واجہ تو جوڑے ڈڈے گرم وشے سلامت ہے۔ واجہ تو وشے جوڑے ڈڈے وشے۔ وش جوڑے سلامت ہے، برابر ہے، ٹائٹ ہے۔ الحمدللہ۔ ایشی واجہ شمے مہمان۔ آؤ۔ ما مہمان ہے، مہمان۔ مہمان ولید۔ برے برے چاہ مائے دو ورے۔ بیا زبر چاہ ورے یار۔ ما اشیں اتکیں واجہ غفور جان ملگا۔ اور اللہ شرا سلامت بکا شمارا۔ ٹائٹ ہے، برابر ہے۔ الحمدللہ، شکری۔ حالت چونے، واجہ علی چونے؟ درو وشاں۔ عبدالحکیم۔ ہمشی ترا چاراں مرچی۔ ایشیں واجہ شمے مہمان ما درگیت کہاں۔ واجہ مئے دیوان، ایشیں مئے دیوان ءَ صحبہ محلہ ما سبز چائے ورگائیں، واجہیں برات مئے دیرگیں یک ہمراہے زبیر جان، او زبیر پل، واجہ علی، واجہ خالد، واجہ بشیر، شما مکشو شری پجا کارے، اور واجہ بلیدئی جان، او واجہ دوست، اور اے مئے پلوئیں، او غفور جان ایں۔ اللہ شمارا سلامت بکن۔ اور چاہے کم می کتا بھئی غفور زہر کے۔ ہمشیں دیوان، مانو واجہ غفور نو انشاءاللہ، یعنی دیوان کوت براتی یک چاہو ما باز وش بو میں دل کو واجہ ولید میں چارگاں آت کو آئی لک لک منت واریں۔ مارا و ٹیم نرسی کہ ما براتی کرا برو بیا ما ما آتکی واجہ براتی دی، مردمی دی۔ اور نو واجہ غفور ولید چو وتی شری آتک میں حال پرسی کو تو انشاءاللہ ما دیدار گندی کو کمو۔ انشاءاللہ اللہ زندگی بیاری مردم پدا گندگ بی دوبارہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ یا اللہ ورا اجازت دے۔ شر واجہ ولید جان، اللہ تعالی مدد۔ مہربانی جا، مہربانی۔ باز وش بیتیں، خوشحال بیتیں کہ تو آتکے و گوما ملتے ما شما۔ مہربانی۔